نی کور سے ریک بیتا، ریک ہی ریک بیتا۔ یہ ریک آسیں آپ داشتا۔ مئے میتگ مسئلہ بیتا کہ کور چو بند بیتا آپ نا، یہ حاجی ہاشم میتگ، آپ چو بلا آپ بند نے مترتا۔ ادا سجیں سال آپ اوشتاتا۔ نی ایشانی آلودگی انچو ودتا کہ مئے ملک ءَ ادا انگہ گیشتر ایں نا۔ ادا بھی ہما فصل کہ ہما رنگا بیگ لوٹی، آ رنگا نہ بیگاں۔ او گاڑو سائیڈ کہ پان واسطہ بیتا، جنین مردین ہر کسا کار کتا، کلپی والا اتکا ادا نا با۔ ما ایشی کہ بٹاٹو داتگاں، یہ گل بیتا۔ او ما گل بیتا کہ شوری بٹاٹو۔ مئے بلوچ ہمیں گوشن کہ یہ سرسبز و شادابیں جاگہ ہے، بلکہ کہ اے گپے لکھتا، دہکانا، دہکان چی ملیر اصل ایشن کہ مئے جنینا سر گوپتا، دو مٹ کتگاں، آ ایشن سرگوپ دو مٹیا چی آ گوشن کہ مرچی سر ملیر کتا، مرچی چو زیبدار کتگی سم۔ آئی مطلب ہمیں آئے گے کہ زیبدار، ملیر مانا زیبدار، خوشحال۔ جی، شرپنداں، دوستاں، مہرواناں، مئے دیوان گوں واجہ سلیمان کلمتی ءَ برجاہ ایں۔ ما لوٹیں کہ کراچی ءَ یا بلوچ ءَ مکران ءَ ادا کہ ملیر ءَ نشتگاں، ملیر ءَ نشتگیں بلوچانی کارکردگی، آہانی کرد کہ وتی سوسائٹی چاگرد ءِ واسطہ بوتا، آہاں وتی مہلوک ءِ واسطہ کجا قربانی داتا، کجا کار کتا، و گوستگیں زمانہ ءَ چے بوتا۔ مئے مقصد ہمیش کہ مئے نوکیں پدریچ، مئے راج، مئے تاریخ ءَ چے واقف بی۔ واجہ من ترا لہتے کہ دینی ہمے سروکانی واجہانی کسے نام گپت تو اشانی واجہ ملا عبدالقادر ءِ، واجہ عبدالقادر ءِ، ایدگہ مردمانی، واجہ نعیمی ءِ، اشانی بابت ءَ لہتے مئے چاروکاں بگوش کہ اے واجہانی کردانی بابت ءَ۔ پدا دیما ما ایجوکیشن ءِ دیمی نیمگ ءَ دگہ لہتے مردمانی واجہانی نام ءَ گریں۔ ملا عیسیٰ متعلق واجہ مشہور ہیں کہ آ استیں سخی مردے بیتا، دل آئی مزن بیتا، او ساکروا آئی ڈگاراں بیتگاں۔ آئی ڈگاراں چہ سال سرا برنج اتکگاں۔ برنج کشاں زیادہ نا۔ بار کہیں اشتر مار بیتا اتکاں برنج اشی کرا۔ یہ سخی ہیں بیتا، او حکیم ہیں بیتا۔ حکیم ہیں بیتا، صاحب کراماتاں بیتا۔ انچو گوشن کہ اشی لوگ دپا یک شریشے بیتا۔ گڑا یارو چہ واجہ اتکا، ہمشی بر کہ رتکاں شترتا۔ گوشتی مرچی بر تو بر نہ کنے۔ گڑا ہما شریشا دگندے بر نیارتا۔ کراماتی مردم۔ صاحب کرامات بیتگاں۔ ملا دوستو بیتا، ملا دوستو ہستیں شجرہ نسب باز شوق بیتا۔ دگہ علم شوق بیتا۔ مرچی کلمتیاں تو شجرہ نسب اشی لکھتاں باز ہستاں۔ ملا دوستو ءِ فارسی ءَ لکھتاں، سندھی ءَ لکھتاں، اردو ءَ لکھتاں۔ چکا اہل علم ءَ بیتا بچا۔ چہ کتاب گڑا دستیاب ءَ رسا؟ ایشی کتاب یکے بیتا کسانی نے، بل من نہیں لگند کن کہ کجیں بارے۔ یک مرد کی گڑا قرآن شریف ءَ ہستا، گڑا آئی من گوئی، اے ملا دوستو دا لکھتا بیتا۔ قلمی نسخہ ای۔ قلمی نسخہ۔ واجہ ما اش کتگ کہ ادے کہ استیں اے دمگ ءِ بنداتی وانندگیں مردم کہ بوتگ اَنت، یکے واجہ جان محمد، واجہ ولی محمد، کہ اولی زمانگ ءَ کہ آہاں تعلیم حاصل کتگ، تو اے مردمانی بابت ءَ واجہ تو چے گوشے؟ واجہ ماسٹر جان محمد من جست کو، ماسٹر شما چون ونتا اکا تکلیف ءَ چے؟ کہ سلیمان ما شتگیں ادا استار گیٹ ءَ۔ ادا بیتا موریا گوٹ نام سرا۔ موریا بروے بیتا، جدگالی بیتا۔ موریا پت نام بیتا ڈگار۔ ہمشی میتگ نی تو آ میتگ تر وجود دیوان ادا گندگا نہ نا۔ آ زمانگا ادا خالی میتگ بیتگاں بس نا۔ دگہ انچو کثرتیں آبادی نہ بیتا۔ شی ادا چار درجو تا، چار درجو ادا وانیتگ۔ چار ءَ چہ رند گڑا استیں دو راہ بیتاں، یا آسو گوٹا برو یا وہ جامعہ یا برو۔ گڑا خیر ما ادا ونتا، سئے درجو ما ونتا، چارمی گا ما شتگاں جامعہ یا، جامعہ والا منی ٹیسٹ گپتا، منا پدا دومی درجو نندارینتگی۔ یکے کٹ کتا۔ پرچہ کہ اے سندھی بیتا، آ اردو بیتا۔ آ زمانگا تو عمرانی اندازہ بکنے، او اردو انچو معروف نہ بیتا، آ مردم اردو بھی نہ زانتا نا۔ نی ہر کا اردو ءَ بچاریں۔ آ دوچی کثرت نہ بیتا انچو۔ گڑا ماسٹر جان دوچی ما ہمدا نشتگاں۔ گڑا ما ہمے جامعہ ءَ میٹرک کتا۔ پدا ما ہمدا چہ پاس بیتگاں، پدا ماستری ءَ لگتگاں۔ گڑا اے ماستری ءَ وتی عمر گوازینت، تیراں کہ ریٹائر اے بیتا۔ مطلب بنداتی زمانگ ءِ مردم ہمے بنداتی زمانگ۔ ولی محمد بیتا، ولی محمد ءَ بھی ہمے رنگا ونتا۔ شتا جامعہ ءَ ونتگی، علم حاصل کتگی، گڑا استیں اخبار آتکگاں، نوکری کایاں، تو پی آئی اے نوکری اتکگاں، ایشی ءَ درخواست داتا، استیں باز زانتکاری بیتا، اہل علم بیتا۔ ماشاءاللہ بلوچاں تو کہ خوبی استیں، تو من لوڑیں کور پام بھی باز ہاں، بلے انچیں استیں گیشتر وانگا ہوشیار ہاں۔ گڑا اے باز ہوشیاریں مردمے تو ولی محمد۔ ولی اچھا، محمد ما ترا کہ استیں حاجی شاہلی ءِ جند ءِ بابت ءَ جست کنیں، ما اشکتگ کہ آ یک تاریخ زانتیں مردمے بوتا۔ مئے واجہ عبدالحکیم، منی گوما کسیں لہتے وہدا پیسر ہم من گپ جتگ، مرچی ہم گپ جتگ کہ یک ڈان اخبار یک صحافی بوتا، 970 ء 80 ء زمانگا، آئی ہما زمانگا یہ نام اش کتا، گڑا کستیں ٹالوکی سائیکل سرا کستیں اتکا و آئی کرا چہ معلومات کستیں زرتگی۔ تو واجہ حاجی شاہلی ءِ جند ءِ زند، آئی ءِ خدمات، آئی ءِ نالج، آئی ءِ زانت، آئی ءِ فکر، آئی ءِ شخصیت، آئی ءِ بابت ءَ مئے چاروکاں، مئے گوشداروکاں بگوش کہ اے میتگ ءَ کہ مرچی ما نشتگ ایں، شرپمند، اے میتگ ءِ نام حاجی شاہلی میتگ انت۔ جی۔ واجہ حاجی شاہلی کردار گوشگ ءِ و آئی توصیف کنگ ءِ مارا انچو طاقت بھی نے، پرچہ کہ آ اللہ انچکیں چیزے کتا، انچیں مزنیں مردمے بیتا و انچیں بزرگ پیشائیں مردمے بیتا، تو دیما چی دیتا کہ تو زانتا یار بزرگے پیداگ ایں۔ تو آئی راج دوستی سک باز بیتا۔ و آ ہر کسی لوگ کہ بندگی بیتا نا، واجہ ماپ گتا، بچا ادا لوگا بند۔ گڑا پیسر اتیں، ما اتکاں کہ چو کنی، چو کنی، واجہ کہ اتکا، گڑا ہر کسی دپ بند بیتا، یہ ماپ گتگاں، شاں لوگ بستگاں۔ و واجہ قومی کار ہم باز کتا۔ مئے مردم لاتے اتکا بیتگاں، گو دیر نشتہ بیتگاں، پیسرا کہ پیرک ادا اتکا، گڑا آ مارا چہ دیر نشتہ بیتگاں۔ گڑا آ لڈیں تا آرتگاں تی ہمیداں۔ کہ شما اوداں چیا کپتگے؟ بیا تے مئے کرا منندے۔ اے اتکگاں۔ دگہ یک کلمتی بیتا، آ بیچار گبول گوٹا نشتہ بیتا۔ آ ہم اوداں چہ لڈیں تا آرتی وتی کرا، آئی نام بیتا نور بخش خان۔ کہ تو اوداں چیا کپتگے؟ مئے برات ہے، مئے کس ہے، درآمداں توکا کپتگے۔ حالانکہ آ ہم بلوچ ہاں، بلے مطلب برادری فرق ہے، ہاں۔ گڑا آ ہم وتی کرا آرتگاں تی، بلکہ وتی مردم آئی بے انتہا دوست بیتگاں۔ او پیرک چوکاں شریں مردم بیتگاں۔ پیرک چوکاں چہ رسول بخش کے نام ایشی گپت نا۔ باز عظیم شخصیتے بیتا۔ مئے ہمسائگ است نا، ایشاں سندھی تو گوشاں منگڑہار۔ منگڑہار لفظی معنی پنڈوگر۔ آنی واسطہ کار کنگ عیب ایں۔ انچو کہ مئے واسطہ پنڈگ عیب ایں۔ آنی واسطہ کار کنگ عیب ایں، آنی واسطہ سیاد آئیں کلاگ زیراں۔ کہ شما کار کنگ ئے، شما را زانے شدا کشتگا۔ گڑا اے واجہ گوشتا، شما اڑے سوچ اے پنڈگا، اے کاری شما دستا کتا؟ شی واجہ چے کنے؟ شی بابا بیا اے سبزی ما کشتگاں، شمارا ما پیسو نہ گراں یا برے برے با کنتے۔ شی واجہ مارا ہر نی، شی جاندیں شمارا ہر ہاں گراں تے۔ ساری ہم دات۔ ہر ہاں گپت داتگنتی۔ نی آیاں واجہ کار کتا شر بیتگاں۔ مرد کہ استا موریا چکا، ای نام سائیں داد۔ اے یک شے منی کرا نشتہ دیوان کتی، شے دست برزا کتاں۔ رسول بخش ترا خدا بہشتا جاگہ بداں۔ تو مارا اے ذلیلیں پیشہ چہ کشتا۔ یک شے آئی حق دعا کتا۔ وتی قوم چہ ابید دگہ قوم نام کس چہ۔ گڑا واجہ جندا مطلب علم تعلیم کجا چہ حاصل؟ واجہ تعلیم نہ بیتا۔ بلے یہ قومی جذبہ باز بیتا نا۔ اچھا، تاریخ حوالہ کی تاریخ باز زانتگے۔ تاریخ پیرو حاجی شاہلی زانتا۔ پیرو حاجی شاہلی ہستیں، آئی ء شجرہ نسبت سر باز عبور بیتا، بلکہ کلمتی قوم ہر یک ٹکی ء آئی داں کہ سر داں آخر تک ء رسینتگی۔ بالکل آئی عبور بیتا۔ نی آئی کہ ایک زانتکاری اشکتا، ساکرو نی کجا، ساکرو دیر ہیں۔ نی اگاں نزدیک ملے، آ روچی انگا دیر تر بیتا۔ کہ ہرچو سواری اولاک ہچ نہ بیتا نا۔ مئے میتگ یک جنگلے توکا بیتا۔ گڑا اوداں چہ واسطہ سوڑو بھگیاڑ کلمتی ہستیں۔ بلے آ سندھی لفظ کنا۔ آئی گڑا یک لکھوکے اتکا ڈاکٹر نبی بخش بلوچ۔ آ کلمتیانی واسطہ نہ بلکہ سندھ واسطہ کتابے لکھگا بیتا۔ کتاب نام کتی جنگ نامہ۔ آئی ء تاریخی مواد ضرورت بیتا۔ آئی رسد نہ کہ ہمودا بیتا، سوڑو بگیاڑ کرا۔ سوڑو بگیاڑ کرا اتکا، سوڑو بگیاڑ اشتا، من وترا چیزے دئیگاں، بلے انگت کی غضبی بلاہی ہستیں، آ چیمنا می ہوشارتریں۔ چی آ کجیں، چی واجہ ایئرپورٹ چی کم کی دیریں، 5، 6 کلومیٹر راہیں، ہمودا رہیں۔ بلے راہ باز خراب ہیں واجہ۔ سوڑو بگیاڑ بلاہیں زمینداری بیتا۔ آئی جیپی کلنڈے ہیں بیتا۔ گڑا ہمیں ڈاکٹر نبی بخش کتی جیپا کتگی۔ یہ 1950 گپیں واجہ۔ 1950۔ ہموداں چہ باریں چتو سرجنان اتکاں واجہ کرا۔ واجہ کر دیوان کتگے نشتہ، گڑا مہلوک درو شتہ واجہ دیوان نا۔ آئی ء سر و بن کتگاں، کلمتی کایاں، ہوت کایاں، آئی ء لکھتگاں درو۔ ہم جنگ نامہ توکا انگا بھی لکھتا۔ پیر مرد حاجی شاہلی کاں یو سجرو ورتو پیو۔ ہما کتاب نی گرتا من نقلے ترا دات کے ور نہ دات کے، من داتا بچکانا۔ من تنی کتاب گار بھی۔ واجہ دگہ یک مردے بوتا ادا کہ استیں، آئی ء گوشگ کہ ادا قبرستان ء واسطہ بلاہیں کسے زمینے داتا۔ محبت خان رند یا محبت خان مری؟ اچھا، اے بابت نا، کجے حسن خان، حسن خان رند۔ حسن خان۔ حسن خان رند ولد محبت خان۔ اچھا، بلے۔ آئی قبر بھی چوکنڈی نما یا قبرستان۔ کجے مردم بوتا ہے اصلا؟ ایشی سیاد انی استیں گولی مارا نشتگاں۔ لاتے گولی مارا نشتگاں، لاتے حبا نشتگاں۔ اچھا، ایشی وتی زمین ءِ تہ بوتگاں کہ یہ زمین اے زمین ملکت ہمائی ءِ بیتگاں۔ گڑا ایشی ہمے گبول ءَ خرید کتگاں۔ بلے ایشی ءَ وتی زندہ ہمے زمین کہ موجودہ قبرستان ایں، وقف کتا بیتاں قبرستان واسطہ۔ واہ، واہ۔ یک ٹکرے پیسرا سیں دیوال توکا بیتا۔ بلے۔ گڑا آ قبرستان پر بیتا۔ نی مئے قبرستان والا چون کتا، مئے مردماں برتگاں گروکل ما گوشنی نا، جامعہ نام مئے بلوچاں کتا گروکل۔ نی آ وت یک دگہ داستانے نا، یا مندا چیزا برتگاں تے وہ جن دلبودا۔ دلبودا چہ پدا گڑا اے نزیک پدا اداں برتگاں تے، نی رواجے بیتا یکی سیادی ہمودا کلیں درستاں ہموداں براں۔ صحیح، صحیح۔ نی مئے رندی قوم گوشتا یار انچو راہ جنگ نبی، قبرستان پر بیگیں۔ نی بیا ما وتی ہمداں کل کنیں۔ گڑا ناظم الدین اس میں کونسلر بیتا۔ بلے۔ ناظم الدین نیک محمد چوکیں باز فراخ دلیں مردمے۔ ایشی اشتہ کہ نی زمین قبرستان پر بیتا، بلے نیم زمین انگا قبرستان ہستیں۔ ایشی ءَ کے ایم سی ءَ را درخواست داتا کہ تو ایشی ءَ دیوالا کن۔ آیاں فوراً ایشی سرا عمل کتا۔ ہاں۔ قبرستان والا زمین سجو دیوالا کتگے۔ مئے گورا ملائی بیتا پاتکا گوشتی بابا ما وتی قبرستان جدا کنیں۔ گڑا آ مردم چی واسطہ؟ گوشتی مئے منسلک جدا ایں۔ کہ آ زگری ایں، ما نمازی ایں۔ گڑا مئے زانتکاریں مردماں گوشتا، اے مسلک ءَ بل ئے بابا، قبر ہر کسی وتی جست بی۔ صحیح۔ بلے مارا یک قبرے ملائی دوست بئیگیں۔ کجام؟ گوشتی، بیا ما وتی حصہ جدا کنیں۔ ہاں۔ ہاں، وتی اے بر مارا ایشی دوست بی کہ ما وتی حصہ جدا کنیں۔ گڑا واجہ جدا کنگ ءَ دیم ءَ بی آ پارٹی است نا، ناظم الدین ایں، آ دیم تاجو گبول ایں۔ صحیح۔ آ ہرو برو تر نشتگ تو وتی جدا کنی بزیری نا۔ صحیح۔ گڑا واجہ ایشاں دیوان کتگ، حیدر ءَ مسئلہ کتا۔ شے حیدر ءَ استیں تاجو گبول منتا، پرچے کہ آ شے آنی گورا کم کہ عذاب بیتا نا۔ ہاں۔ شے حیدر ءَ منتا، ناظم الدین اتکا ادا حاجی ہاشم کرا۔ پیر محمد آئی سنگت بیتا۔ وہ تو پیرل ہمچنی ہمراہی ءَ شتگاں، نی پیرل بھی نی راضی کہ جدا بی بی نا۔ گڑا شتگاں کئی گورا حاجی ہاشم گورا ناکو علی نشتہ بیتا، ملا حسن نشتہ بیتا، آئی پارٹی ہمیں بیتا کماش، کماش بھی نا۔ جی، بالکل، بالکل۔ گڑا ایشی ہستیں ہم وتی دو سے کماش گون بیتا، کیا ناظم الدین ءَ، نام من دلا شتگاں۔ ایشی واجہ چمے راج ءَ چو پیڑا تا، ایشی مئے حصہ جدا بکنیں، شمئے مزنینانی خیال چی ایں؟ ایشی واجہ مانی چی، چی اے قوم ءَ گوشتہ کہ مئے حصہ جدا کن، چند ہمیں جدا کن پدے۔ تو ہوں آسیدگ بے، ما ہاں آسیدگ بے۔ گڑا اشتی شر ایں۔ صحیح۔ گڑا دومی روچ ءَ پیر ڈمبرا کتگی، شتگاں قبرستان ءَ۔ قبرستان ءَ لیکا ءَ کشتی بو، اے دیم شمئے گیں، اے دیم مئے گیں۔ گڑا مئے مردم استیں، باز ہمتی مردم بیتگاں۔ اللہ انچیں ہمت یکشا بدنت۔ گڑا فوری چندہ مہم شروع کتا۔ آئی ءَ دیوال سجو چو بستہ بیتا نا، بچہ دیوال مارا بندگی ہے نا۔ جی ہو۔ چندہ مہم شروع کتا واجہ حنیف سیٹھ بیتا، غریب شبی شاباش نہیں، شت ٹریکٹر داتگاں، کار داتگاں۔ گڑا ایشاں ہمے دیوال سئے رندا چندہ کتا، دیوال بستہ جدا کتا۔ مرچی واجہ آیانی قبرستان پر ایں۔ ہاں۔ پرچی کہ آ ہرچ قوم اودا اتکا نا، اشاراں کہ ہرچی میری ہمودا کارنتی، مہاجراں، پنجابیاں، بنگالیاں، صحیح۔ قبرستان ایں تو کیا منے کنے۔ جی ہاں، ہاں۔ گڑا ما وتی دیوالا کتا، ما محفوظ۔ یہ انگا جدا ایں بلوچانی قبرستان۔ مئے جدا ایں، ما محفوظ۔ اچھا، واجہ سلیمان گپ باز ہم، بلے دگہ یک جستے میں دیما آئی کیتی کہ دا آپ ءِ کہ نظام بوتا، و ما آ چی وڑا بوتا و دومی ما اشکتا کہ ای کورنگی، اورنگی، ای اصلا کہ استیں بلوچی لفظ ونگی یا ایدگہ چیز استا، ای رندا پدا کہ استیں جوڑ دیگ بوتگا ہو کہ استیں اشاری تاریخ بابتا تو گوشی آپ نظام سسٹم بابتا۔ ونگی واجہ ما ایرا مئے ملک مئے بلوچ ہونتے ونگی، ہاں؟ لسا گوشنتے کس۔ نی اے آیاں سے کس کشتگاں، اے ڈگاراں اپنے آڑ کورا چی آپ زیرا نا۔ ہاں۔ مئے گورا اے کور کہ اولا مطلب جہل نہ بیتا، برز بیتا نا۔ صحیح۔ نی برز بیتا، شاں جو کشتگاں۔ ہمے جوانی نام ونگی ہیں۔ سندھ ءَ گوشنتے ونگی، بلوچستان ءَ گوشنتے جو۔ جو، جی۔ ہاں۔ ہاں، ہاں۔ اے ہمے جوآں کشتا، اے ڈگار پر کناں کتگاں، اے دراجی ءَ دانکہ شتگاں نا۔ ہمے جوآن زرا اے ڈگار پر کتگاں۔ دراجا کورنگی گوشگ مطلب اش کہ کور جو۔ ہاں، کور ونگی، ہاں، بلوچی ءَ جو گوشنتے، ہاں۔ سندھ ءَ ونگی گوشنتے۔ ونگی، ہاں، صحیح۔ اے اس نے لفظانی تلفظانی فرق ہیں بلوچی اور سندھی ہے نا۔ ہاں۔ بچہ اے ہمے رنگا شانو ونگی گوشتگے۔ صحیح۔ ونگی اور جو یکیں چیزیں۔ جی ہاں۔ واجہ دومی ایشی کہ ما ادا ملیر ءِ چپ و چاگردا کہ گندے کہ قبرستان، ما پیسرا کہ قبرستانانی بابت ءَ گپا ات، ادا چوکنڈی ءِ قبرستان ہے، توتا ءِ قبرستان ہے، ادا بلوچانی مزنیں کستیں کساسے قبرستان، کلمتیانی شمے، جی۔ کہول ءِ مزنیں کساسے قبرستان۔ بلے واجہ ما ادا گندے کہ قبرانی کہ ہما بندگ ءِ کستیں نمونہ ایں، شرفمند ما شمارا پیش داراں، اسکرین شما دیست کت کنے، اے قبراں کہ اے جوڑ کنگ بوتگ، اے قبراں ما گندیں کہ اشانی نقش و نگار و انچو مزنیں پورا محنتی ءَ گوں ما اے جوڑ کنگ بوتگاں۔ اے چو شمئے کماشاں مردماں گوشتگ کہ اے قبرانی جوڑ کنوک، اشانی نقش و نگارانی جوڑ کنوک، اے کئے بوتگ؟ ڈنی مردم بوتگ یا مقامی مردم بوتگ کہ ایشاں اے چیزاں جوڑ کتگ؟ اصل ایشیں واجہ مئے بلوچانی توکا یک چیزے ہبرے مشہور ہے نا۔ گڑا توتا یا وتی برازت کسیں سک دوست بیتا زردار۔ گڑا راجا شگان جتا، ہمے جنینا شگان جتا کہ ایشی تو وتی برازت کے انچو دوست دار گئے، اے زاناں تئی سر چوکنڈی بندی، اے تئی سر چوکنڈی بندی۔ گڑا آخر، ہسٹری میکر بلوچی۔ وتی چکا گوں، وتی توتا چک نہ بیتا، لو وتی برازت وت سیر داتا، خرچ برداشت کتا، وتی توتا کہ وفات بیتا، گڑا اے مردا ہمے چوکنڈی بستا۔ ہمے چوکنڈی سرا لکھتا، ملک توتا کلمتی 10,000 لاری خرچ شد۔ 10,000 لاری۔ ہما زمانہ۔ اور لاری آ زمانگا واجہ گجرات پیسو نام بیتا۔ اچھا۔ اے بلے 15 صدی قرن بی یا ایشی چہ پد، اے 17، 18 زمانہ؟ اے تقریباً 15می یا 14می صدی، ہمے زمانگا۔ اے گجراتی مطلب زر نام بیتا۔ زر، گجرات زر نام بیتا لاری۔ جی، جی، جی۔ لاری واجہ ایشی آ کئے کلیم لاشاری گوشگی۔ جی، جی۔ کہ 10,000 لاری آ زمانگا سجیں کراچی قیمت بیتا۔ مطلب اے کلمتی چکا سیر بیتگاں آ زمانگا۔ اے مالدار بیتگاں نا؟ مالدار بیتگاں، بالکل۔ مالدار بیتگاں، ایشانگا اشتر، کار باز بیتگاں۔ صحیح۔ نی تو دگہ یک علاقہ ءَ چہ دگہ علاقہ ءَ برے، اودا نندگ باز گران ایں۔ مقامی مردم تئی گوما تعصب کناں، تصادم کناں۔ ہاں، ہاں، ہاں۔ اے درو ما برداشت کتگاں۔ گڑا دگہ بلوچاں اتکگ اتاں جاگہ کتگ۔ بلائیں، بلائیں، بلائیں وجہ۔ توپانی گپاں باز بیتگیں۔